إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن والاه أما بعد هذا ربي بن نكر خزيا مسلم أمة تنزلي مدي فريزانر একমাত্র হারানন্দি চেহাদের তরগরণ কেলা বলে হলে আল্লাহ পাক রব্বুল আলামিন কোরআন মধ্যে ফরমার ইয়া আইয়ুহাল্লাযীনা আমানু ও ঈমান ওয়ালা মানুষ সকল ما لكم إذا قيل لكم انفروا في سبيل الله استاقلتم إلى الأرض تورتن كيريده تورا رزقتم مدي الله رستم مدي باري بالله بلي هذا تورا الزمين لك ما يرجوي أرضيتم بالحياة الدنيا من الآخرة تورا كي دنيا الحياة غيري آخرة بدل مدي دنيا الحياة غيري رجيجي ودنه فما متاع الحياة الدنيا في الآخرة إلا قليل آخرة المقابلة مدي دنيا الحياة ألف حياة يلا يريتوانا راجي نويو إلا تنفروا زدتوانا على الرسمة بين الدوري يعذبكم عذابا أليما الله باك رب العالمين توانا ري ترزناك عذاب ديبو ويستبدل قوما غيركم ولا تضروه شيئا توانا الزغم دي أرغوكم واني ديبو توانا الله باك رب العالمين ري كنا قريو نكسن واسين غريبا والله على كل شيء قدير يلا بلي الله باك رب العالمين فتك جنسر ري قادر علامة الصابوني رحمة الله عليه يعذبكم عذابا أليما التفسير المدي لقد يعذبكم عذابا أليما ورد الله باك رب العالمين دردناك فاشتدبوا عذاب دبوا باستيلاء العدو عليكم ورد دشمن مسلط غير في الدنيا دنيا مدي وبالنار المحرقة بالآخرة الآخرة مدي جهنم ورأون ليري أرك آية مدي الله باك رب العالمين فرميه قل إن كان آباؤكم ونبيتم هويدو سدي توارر باف وأبناؤكم توارر وإنشوين وإخوانكم توارر بين وأزواجكم توارر ببين وعشيرتكم توارر إغنى الشيط استداركال وأموال اقترفتموها توارها ميدي ملكال وتجارة تخشون كسادها توارر شدر ببجازين دون شيولي توارر دورار ومساكن ترضونها تورى البركل زين لير تورى رجوبي أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله إن المحبة زدي أشتوان جنس إن المحبة زدي تورة بشيد لي الله دي الله رسول التنارو أر الله رستم دي جهاد قرن التنارو فتربصوا سلي تورى انتظار يرى حتى يأتي الله بأمري الله تعالى أرى أيها الجنة والله لا يهدي القوم الفاسقين الله باك رب العالمين فاسق قرر هنا هداية النغري الله باك رب العالمين أرك آية مدى فرميه وأنفقوا في سبيل الله ولا تلقوا بأيديكم إلى التهلكة وأحسنوا إن الله يحب المحسنين ترى الله رسم مدى الصغرى ترى نزل نزي حلقة مدى نراليو ترى إحسان غرى بشك الله باك رب العالمين إحسان غرى يا الله محبة غرى ولا تلقوا بأيديكم إلى التهلكة آيات التفسير جي ابن كثير رحمة الله عليه فكانت التهلكة الإقامة في الأهل والمال وترك الجهاد تهلكة اللي حلاكية اللي نزر أهل نزر مال رهاسي إقامة قرم أر جهاد رترك قرم رسول صلى الله عليه وسلم جهاد رترك قرم نظرية أمة مسلمة وري تنزلي عذاب أي بدي ينشم من دي رسول صلى الله عليه وسلم فرميه عن أبي بكر رضي الله عنه قال حضرت أبو بكر رضي الله عنه الروايات رسول صلى الله عليه وسلم فرميه ما ترك قوم الجهاد إلا عمهم الله بالعذاب زهرق قومي جهاد رترق الدولي الله باك رب العالمين ترار هذه عمد ليبو ورطت ترار عذاب ديبو بشي بشي عذاب وقل ديبو ترار عذاب ليرو قري ركيبو ابن عمر رضي الله عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول عبد الله بن عمر رضي الله عنه يفرمار أي رسول صلى الله عليه وسلم فرميت فيني يقول رسول صلى الله عليه وسلم إذا تبايعتم بالعينة تتم بتوارا شدي هربر غريبا وأخذتم أذناب البقر توارا قرر لسر درتكبا ورضيتم بالزرع توارا كتخلال رجيج بغوي وتركتم الجهاد توارا جهاد شدي دبا سلط الله عليكم ذلا تركن همين قرد لي توارا شدي هربر قرد لي كتخلال رجيج ودلي توارا جهاد رترد لي الله باك رب العالمين توارا رلي ذلتي مسلط قردبو لا ينزعه
حتى ترجعوا إلى دينكم يعني همت تمارا تندر نويبو ستن هجند تمارا دين المكالوري نويا يعني تمارا جهاد المكالوري نويا رسول صلى الله عليه وسلم أرك حديث ماذا فرميه عن ثوبان قال قال رسول الله صلى الله عليه وسلم حضرت ثوبان رضي الله عنه رواية قرر رسول صلى الله عليه وسلم فرميه يوشك الأمم أن تداعى عليكم كما تداعى الأكلة إلى قصعتها عن قريب কাফের মুশরিক ইহুদ নাসারা তোমার এভাবে ঝাঁপিয়ে পড়িব তোমার বিরুদ্ধে তোমার ধ্বংস করিবলা এভাবে তারা একজনে ডাহাডাহি করিব জেন্ডিলা নাকি হানা হইয়া মানুষ করে দস্তার হানার মিকে একজনের ডাহাইয়ারে নিজা وقال قائل এক সাহাবী প্রচার করে ومن قلة نحن يومئذ يا رسول الله এদিন আরা হমাইম দেনে قال رسول صلى الله عليه وسلم فرمان بل أنتم يومئذ كثير বলকে তোমারা এদিন বেশিবা তোমরা কম নইবা ওয়ালাকিন্নাকুম গুসাউন কাগুসাইস সাইল কিন্তু তোমরা টল্লা পানির সাতা সুতা ফেনার দিকে হইবা ওয়ালা ইয়ানজিআন্না আল্লাহু মিন সুদুরি আদুবিকুমুল মাহাবাতা মিনকুম আল্লাহ পাক রব্বুল আলামিন তোমার ডররে কাফের দিলতুন লেখালাইব ওয়ালা ইয়াকযিফান্না আল্লাহু ফি কুলুবিকুমুল ওয়াহনা তোমার দিলের মধ্যে আল্লাহ পাক রব্বুল আলামিন ওয়াহান ডালে দিব فقال قائل এক সাহাবী যে প্রচার করে ইয়া রাসূলুল্লাহ ওয়া মাল ওয়াহন ওয়াহন হাদিয়ান কি জিনিস قال রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম ফরমায়ে হুব্বুদ দুনিয়া ওয়া কারাহিয়াতুল মাউত দুনিয়ার মহব্বত করা মওতের নাপসন্দ করা অন্য হাদিসের মধ্যে আসে ওয়া মাল ওয়াহন ওয়াহন হাদিয়ান কি জিনিস ইয়া রাসূলুল্লাহ قال রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম ফরমায়ে হুব্বুদ দুনিয়া ওয়া কারাহিয়াতুকুমুল কিতাল দুনিয়ার মহব্বত কিতালের নাপসন্দ করা আয়াতুল্লাহ বলি আদরার ভাই মিনিনকল নওজওয়ানকল ওনারা হাতে আরো ওনারা হর ওয়াক্ত মধ্যে তৈরি ল জিহাদ আল্লাহ বলি তৈরি ল চল্লাই জিহাদ ছাড়া আর শান্তি নাই জিহাদ যদি আর তরক করে দিলে আর হাতে দল্লা বলিলে আজাব কলাইব যেন নাকি আর দেখির সামনে আর আজাব কলাইব আল্লাহ পাক রব্বুল আলামিন আর তুন হলতে জিল্লতিরে দূর নগরিব যতদিন পর্যন্ত আর জিহাদের মিকালরি নয় আজি আর কানত জমিনের মধ্যে হাজার হাজার মুসলিম মা বোনের সকল পুরা পুরা ভাই সকলেরই এই কাফের বুদ্ধি সকলে কত নির্যাতন জুলুম করে ইন আর সাই সাইরে বই থাকিলে আল্লাহ পাক রব্বুল আলামিনের দরাতুন আর হনতে বাসিনা হজুম তাহাতাল্লাই বলি আর হর ওয়াক্ত মধ্যে তৈরি লন ইয়ান আর ফরজ তাহাতাল্লাই বলি আই প্রত্যেক স্তরের প্রত্যেক সেক্টরের প্রত্যেক নজওয়ান সকলের আই হতা হইম ওনারা জিহাদ আল্লাহ বলি তৈরি করো جهاد الله يبلي تياري قرا والسلام عليكم ورحمة الله وبركاته